بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق محمد وعلى آله وصحبه أجمعين. قالي مسلمانا دبي حضرت موسى قلت يا ربي دي جنت دا كي بهوالي من كي بجيران من دبي خدي عز وجل جرى قلت يا موسى لفلان باجاري قصابك هيا ناوي أفا دي جنت دا أوينا وبهوالتا وبجيرانتا. دبي حضرت موسى مراق كريا چونكو جنت طبقه هنا جنة الفردوس هيا، جنة العدن هيا، جنة المأوى هيا، ان مقام خوش ان طبقه خوش جي پیغمبر آریا، جي شهید آریا، جي صالح آریا، جي عالم آریا. يعني هاي الله هر کس نکاره بکوه طبقه دا. حضرت موسى دبي اجبا وی چه کریه چه عمل کریه گو خوده جي راضی بویا و اخستيا جيران من خستيا هوال من. دبي حضرت موسى چوية وي باجاري او قصاب ديتيا چوية بال اسلاف لي كريا قوتيا مرحبا اشترا ويجي قوتيا سر چعوا كرمكا قوتيا براي من از انسانكي ميوانم از انسانكي يولجيما ادورا درباس بوما قو امكانات هبه اتخوازم ايرو از بما ميوانتا تم بخي ميوانش خورا قو امكانات هبه تابي اوجي حضرت موسى ناس ناكي دبي سر سرا سر چعوا دبي ميوانه خوده سر سرارا سر چعوارا کرمكا ورم هرنا مالا ما دبي پشتي گويشه وال قصب خانه خلاص دبي دراجه حضرت موسى وتينا مالي دبي وقتت كونا هندرو حضرت موسى دميزيني قو انسانك اختيار ارتش حالي خو كتيا نما كاري رابي سرخوا بويا يا طلاق لوي دريش خورا سر دوشكا خويا دبي اف قصاب شوية دستي ماش كريا وقوتيا بوت چاواي الحالي برسيا وجلو برقيوي دقيش كرنا بني دقيش كريا وتميز الكاوي كريا يا تاغاوي تميز كريا خوارناوي چوي آنية دانية بري خوارناوي جي پيدايا خوارن ودو راحتية بميوان خوفا وجدبي حضرت موسى ميزان قو او بير دستي خوفا كريا ودعات كي دبي حضرت موسى مراق كريا قوتي اجبا اف بير چه دعايت كي دبي چويا قوه خبريا بر وي بيري خوانيزي كريا دبي ميزان ديا قو او بير دستي خوفا كريا دبي يا ربي قريم خزمتامت كي صالحة قنجة أجي ممنونم يا ربي دي جنتي دا توي بخا جيراني حضرت موسى توي بخا هوالي حضرت موسى جيرا دعات كي حضرت موسى فهمت كي قو خدي عز وجل الدعاء في باويد حقي في كوريدا قبول كريا خدي عز وجل اجبروا له مقامي بلند كريا قو خزمتا باوي خود كي جبو قو خزمتا باوي خود اختياري دا كريا دا شپرزتي دا كريا او دعاوي باوي جوي كوريدا قبول كريا وجد بي حضرت موسى قلت دمكي دعاية ديو باوا هوقاسي مقبولا جلو پیشه ما گوتنا دعای دی باوا جزاروکه وارا وکا دعای پیغمبرانا يعني وقت پیغمبر اشتر دعا بكي او دعا و قبول به دعای دی باوا جزار وارا مقبولا گرک زارو چه بکن جدی باوا خود دعای بخوازن يعني انفقا وقتنا مها رمضان دا چما ما فيديو كشان جبوغو انسان هر نباده باوی خوا بیاده یابو دوی مها مبارک دا دوی مها شرف لی دا دوی مها قیمت لی دا دوی مها گو شیطان تینا گریدان دیدی جنت دو بن دعا تینا قبول کرن ها دوی مهده اجمرا دعا بکن دا دعای و اجمرا بقبلن دا انسان هر نباده باوی خوا جوا دعا بخوازن تلفوني وابكن دعا جوا بخوازن جبرولو مخصقو از فيديو بكشنم يجا دعاي ديو باوا جزارو كارا وكا دعاي پیغمبرانا گرك انسان دائما
جدي باوي خو چبكي دعا بخوازي دا او انسان مقام و مرتبه و بلند ببي. پیغمبر ما صلی الله علیه و سلم دبي انساني گو سه تشته ده هبن. مثلا سه تشت اگر انسانه کی ده هبن پیغمبر ما دبي مرناوي راحت بي. يعني تدي انسان وقتت كوي بر مرنه ده دبي وقت عزرائيل رحي انسان دكشينه دبي شدتاوي وكا او هرياغو بكوي نقبنا دويا ده وتوينا بكشكشينه بكوي نواس رياده تبكشكشينه تدي او هري درنا كوي بچو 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 حتى توي هريه جناوا وادريا درتخي دبي انسان جي رحيوي يعني بدناوي ولو زور درت كوي تدي انسان وقته قد دمري شعفكري دمري يعني هوقاسي رحيوي زور درت كوي دبي حتى انسان وكا حفتي شو لي كوي يعني حفتي شو لاشي بكوي انجق رحيوي درت كوي هوقاسي مرنا سردو شك زورا بيجي پیغمبر ما صلى الله عليه وسلم دبي انساني قد سيد تشتي دهبن سيد تشتي دهبن ومرناوي رحت به وعزرائيل رحيب سفكايس ثاني وخدي عز وجل جوي انساني خي جنتا خدا يعني مكافاتا ويجي تشيا جنتا او هرسي تشتنا يكجي جو انسان رحمه وشفقة الانسان الضعيف بكي مثلا يتيم بي تدستي خصوصا سريوي رب بي بيرك كبي بي تعالي كاري جرا بكي انسان کی شپرزه به فقیر به تعالی بکه يعني انسان ضعيف قوت جوار مرحمت لي به شفقت لي به اويناد به سبب جنتا تا او برنجي ماده يعني وقت انسان فقير را جي انسان شپرزه را جي انسان كثيره مرحمت لي به خدا عز وجل وي انسان تخ جنتا خدا ياد دوا او انسان گوجده باوی خورا قنج بن وقت انسان گوجده باوی خورا قنج به خدا عز وجل اجبوه قنجی اوی وی خی جنت خدا و رحیوی جی بسهلیتی برحتی کشنه اسیا جی او انسان گو عشچی وی هنا انسان بالت شغلن او انسان مزنه وایا وقت گو او انسان رحمل وابکه مثلا قالك انسان انا امرن قالك رحمل معموري خو بكن لعشتي خو بكن ميرك مثلا انشاءات دا باش اسطايا عشتي قد شغلاندن قالك التعدو ازيت الوانك رحمل وابكي مثلا قالك انسان هنا حقي عشتي ادخن زوات بنعيش وجيش واد بردن اوجي تشي مسؤوليتك يعني حقي ويتشخاص بقالك توي هاو قاسي بدا شغلاندن وقتی تویزیده دا شغلاندن گرکت حقی وی بدیه دا بجه انسان گوش عشچی خورا ای گود بن امری وی دنا وقتی جوار قنج به او جی علامت کتنا جنت دا دمک انسان که اب هر سه او زلکت دا هبن يعني جدي باوي خورا قنج بي جي إنساني كتيرة شفقت لي مرحمت لي بي و ايقو البالت شغلن ايقو بن دستيوي دنا وقت جوارا قنج بي اف هرسي اوزلك وقت إنسانا كده هبن بخمبر ما صلى الله عليه وسلم دبوي عزرائيل رحيوي بسهل تكشنه وخدا عز وجل وي إنسان جي خي جنة خدا وججبرو له إنسان مسلمان گرک چبکش دی باوی خورا قنج بی پیغمبر ما صلی الله علیه و سلم حدیث کدیده جی دی پوزوی انسانی بشوته پوزوی انسانی بشوته او انسان گو گهای مها رمضان و بخیرا مها رمضان خودی گنهی عفو نکرنا يعني چوقي هوقا سيمهك قيمت ليا دياليا وقت انسان دوی مهدجي خونه دي عفو کرن ويخو كنجي دي عفو کرن يا انسان گرك قيمت مها رمضان زانبه چوكي اول وي رحمتا نيوي مغفرتا سونا ويجي آزاد کرنا اگره جهنمه
انسان مسلمان دوی ماه رمضان ده گرک ضعف زارزار بکه پوشمان ببه دا خدا عز وجل لیور رحمه چکو مهک قیمت لیا ضعف ده لیا چکو دوی مهده قرآن نازل بویا قرآن نازل بویا دوی مهده جی لیلة القدر هیا دوی مهده چه هیا لیلة القدر هیا خدا عز وجل قوتي ليلة القدر خير من 1000 شهر ليلة القدر هزار مهيب خير ترى هزار مه حشته وكسور سالت كي يا إنسان مسلمان قالك قيمته في مهزان به بخنبري مجد به إنسان قو بخيرا مها رمضان قنهي عفو نبن خدي بيس بكي خدي بوزيوي بهلاوي بعدره بخش قيني يد دوا دبي او انسان جو نافم البال بي جوتن يعني وقت انسانك بيجي حضرتي محمد دبي وقت انسان صلوات ندن نبي اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد يا دبي صلى الله عليه وسلم يا دبي عليه السلام وقت او انسان صلوات سر پیغمبر ندي پیغمبر مد به خود تعالی پوزی بعرده و بخشقني خدي بيس بكي يس سيا دبي او انسان جو بكي دي باوي خوا ودي باوي البالي اختيار ببن شپرزه ببن وبخيرا ونچه جنتي يا بخيرا ديا خوا يا بخيرا باوي خوا يا بخيرا هر دوكا يعني قنجية بوابك دا ببن سبب ان اختارتي مفتاتي جنتي وقتت بخيرا ونچه جنتي پیغمبر مدبه پوزه تبعرده را بشوطي بخجقي خودتا بيس بكي يعني او انسان چونكو فرصتك مزن قاچرمشت كي بيجبر له انسان مسلمان گركا چبكي گركا جديو باوي خورا قنج بي دا خدا عز وجل چبكي ليور رحمه دبي كيش پیغمبر ما پرسيه گوتي يا رسول الله ديو باوي رحمت کرنا اجوار قنج بوم اجوار باش بوم اما چون رحمت کرن پشتی گو رحمت کرنه جی تشتکی اجوار بکم هیا پیغمبر ما صلی الله علیه وسلم گوتی اره تشتکی گوت اجوار بکی هیا گوتی یک جه دعایا انسان مسلمان وقت دیو باوی رحمت کربن گره چپ که دائما دیو باوی خورا دعاب که يعني وقتی کو انسان بخوازه دعایی مقبول بن وقتیش خورا دعا کر گرک دیو باوی خوا بخیناوا و دعا دا و جبیر نکه چونکو خدا عز وجل قرآن دا دبیش دیو باوی خورا حال دعا بکن بیا ربی رحمت دیو باوی بکا چاوا دیو باوی من چوچکایی رحم لمکرن وقتیش چوچک بوم ات پیچک دا بوم من خود کر دیا من بنیم پاقشت کر قدر دامن قیمت دامن از مزن کرم یا ربی چاوا چوچکایی و دیو بابا رحم مکریا یا ربی تیجی رحمل وابکا قرآن جمرد بجی خودش جمرد بجی دبیج دیو باوی خور اولو دعا بکن جا پیغمبره مجی دیو باوی تا رحمت جی کربن چبکا داره دائما جوارا دعا بکا یاد دوا وقت دیو باوی تا جنکا سوزک دابن و هی او سوزا خوب جی نا آنینا وقت گو مربن توی سوزا و بین جی وی سوزا دیو باوی خوا بین جی دا خودان خیر ببی یا سیا دبی جهوال دیو باوی خورا جی قنج با يعني دوستا کی باوی تهیا حوالا کی باوی تهیا صالحا قنجا و قنجیه سر دوام بکا جوی انسانی را قنج با جوی انسانی را باش با جبو چه جبو خاطره دیو باوی خواه وقتی گو باوی تو دیاتا قنجیب یکیت کرن او انسان دائما بخیره دیو باوی تا حیاتا خود مشاندن رحم الواد بو پیشتی گو دیو باوی تا رحمت شکر چبکه وی قنجیا خوال سروا انسانا دوام بکا وی خیره باوی خود دوام بکا دیلم کی باوی تا جامی که چه کریا پیشتی گو چه کریه جی مثلا خزمتا وید که
یاردماوێت کێ وەختی احتیاجەکەوەی جامیە چێت بێ ددا پشتی گۆ باوێتەژی ڕەحمەت کرد گەرەگاتە چ بکێ دوێ قەنجیە باوێ خۆ دووردا دەوام بکێ پێخەمبەرێمە دەبێ ئەگەر دەبخوازش دێ باوێ خۆرە قەنج بێ وەلەوکی پشتی مرناواژی واناش باوێ خۆرەش دیا خۆرە بکە ژوارە دەعا بکە سۆزاوە بێنە جی ji hevalê ware qenc be û rehma got dê bavêta xelkêt kir got îmkanata hebe wê rehmê dewam bike wî çaxî evêna ji wê ji te re bê çi wê ji te re bê xêr ji însanê musulman gereke çi bike ji dê bavê xwe re qenc bê sehabîkî ji pêxemberê me pirsî got ya Resûlallah got en emelê got Xwedê hicret kê kîjan e en emelê got Xwedê hicret kê kîjan e pêxemberê me got di wextê xwe de li mêj bike yanî mesela nîvro hat tê nîvro li mêja xwe bike esr hat ti esra xwe bike megreb hat megreba xwe bike îşa hat îşa xwe bike siba hat sibaha xwe bike dibe en emelê got Xwedê hicret kê li mêja pekî gotiye ya Resûlallah dûvra kîjan e dûvra kîjan e gotiye got ti qenciyê bi dê bavê xwe bike tu ji dê bavê xwe re qenc bê piştî li mêjê en xêra mezin xêra dê bava ye gotiye pekî dûvra gotiye dûvra got tu diriya Xwedê de cîhadê bike tu diriya Xwedê de cîhadê bike gotiye dûvra en ya xeylî ew e ji însanê musulman gereke zanibê got xêra dê bava çiqasa çunku Xwedê Ezze ve Celle jî emrê me dike Sûretê Nîsa de dibe we'budullaha ve la tuşrikû bîhî şey'en dibe ji Xwedê re îbadet bike û şerîk û ortaqa ji Xwedê re çê neke yanî ji Xwedê re îbadet bike û ji Xwedê re şerîk û ortaqa çê neke ve bilwalideynî ihsanen piştî got te Rebbê xwe nas kir te îbadet ji Rebbê xwe re kir piştî got te Rebbê xwe nas kir dibe ji dê bavê xwe re qenc be çima çunkî wana te anîne dunyayê însanê musulman gereke şukrê Rebbê xwe bike û ji dê bavê xwe re qenc bê çunku xaliqê me kî ye Xweda ye piştî Xwedê Teala kî emanîne dunyayê dê bavê me emanîne dunyayê gereke însanê musulman vê qenciyê ji bîr neke emrê Rebbê xwe bêne cî da Xwedê Ezze ve Celle li wî însanî were rehmê özellikle jî yek kengî ji dê bavê xwe re qenc bê wextê ixtiyar bûn wextê got ji çokê ketin wextê got artık eqlê we bûye ke ê zarok e gereke tu çi bike tu rehmê li we însana bike tu şefqetê li we însana bike da Xwedê Ezze ve Celle jî rehma xwe bi ser te de bişêne yanî wextê însan rehmê li dê bavê xwe neke wî çaxî ew însan wê îlla poşman bê îlla ew însan wê poşman bê çima çunku gotinek heye dibe cennet dibinê nigê dayîka de ye yanî însanekî got bixwaze bikeve cennetê gereke çi bike ji dê bavê xwe re qenc bê çunku însan wextê got neqenc bê îlla wê cezayê xwe hêl vê dunyayê wê kişêne yanî namêne dunya dî ji ber lo însanê musulman gereke rehmê li dê bavê xwe bike yanî însan dibe wilo manzarekek ji axretê ji me re tê gotin dibe însanek wî tênine ser mîzanê û dibe gunhê wî xêrî wî dinivîsîn diwezinênin dimeyîzênin got tu gunhê wî nînin yanî xêrî wî zêde ne û gunhê wî jî kêm in ev însan musteheqê cennetê ye ama dibe ji bo got ji diya xwe re neqenc bûye Xwedê Ezze ve Celle dibe wî bavêjine cehennemê çunku alim dibêjin dibe du gune hene ancak ew şexs ji heqê xwe vazgeçmiş bibin da Xwedê li we were rehmê yek jî heqê îbada ye yek jî heqê dê bava ye heta ew dê bav li wî kurî li wê keçên neyne rehmê
حقی خلو حلال نکن او انسان چقا عبادت جی بکن او انسان ناشنا جنته بجا دبی او انسان جدیا خورا نقنج بو دبی وی آویتنا جهنمه دبی آویتنا جهنمه قدره کی جهنمه دا ما دبی خدا عز وجل گوتا جبرائیل گو کهر الناوا جهنمه بگرا او انسان جهنمه دا چتکن دبی جبرائیل چون ناوا جهنمه گریا جهنمه دا ملائکت هنه ناوی و زبانین معولو شکلی و نخوشکن ملائکت جی جنت شکلی و خوشکن دبی اوزلا وقتی گو جبرائیل دبینه دبی خودش ترازی به دبی سلاوه مش پیغمبر را بشینه به ازوی آگری ده هو ادارت کم ور حوارا من دبی جبرائیل دبگره دبی خدا عز وجل جت پرسید دبی حاله اهل جهنمه چوابو دبی یا ربی ولا درما و زحف نخوش بو دبی پکی کسی که تشتره نگوت دبی ولا یکی الویدره گوتا مگو سلاوه من پیغمبر بکا برور حوارا من دبی خدا عز وجل گوهر جیر بیجا دبی او جبرائیل دچه با پیغمبر ما دبی والله یکیش امتا تا جهنمه دا سلافشتر شیاندن گوبر وری حوارا من دبی پیغمبر ما دچه حضورا خود سجده دبی یا ربی وی انسان گوش امتا منا توی عفو بکا خدا عز وجل دبی پیغمبر من دبی او انسان کی عملیوی تماما اما اجبو گوش دیا خورا نقنجا و دیاوی جه نممنون بو حقی خلی حلال نکر بو جبر ولو میخستی جهنمه دا دبی پیغمبر ما دبی یا ربی که دیاوی شانیم بدا اتخوازم پیر خبر دم دبی پیغمبر ما دیاوی را دبی جه دبی حرمت قریتا کتی جهنمه دا عذاب دیا اشکنجه دیا حقی خلی حلال بکا دا جوی جهنمه درکوه دیاوی دبیجه دبی والله از لی حلال ناکم دبی دنیای دا قدرم نگرد قیمتیم نگرد دبی دائما زاوت مویالی از چاوا حقی خلی حلال کم از حقی خلی حلال ناکم پیغمبر ما علیه السلام ببدا خاطره من خدا عز وجل نیداد که دبی یا محمد دبی حتی دایکاوی وعفو نکه جیر جنت نینا پیغمبر مد به یا ربی دبی کا پرده هلینا برای افدایی کره خود جهنمه ده ببینه وقتی پرده درابه و کره خود بینه به چه حالی ده ده چه اشکنجه ده ده چه عذابی ده دبی کره وقتی دیا خوشی اوجد بینه دبی یاده دبی وقتی از پوچک بوم تنادش گو سرما بده من تنادش گو گرم بده من تنادش گو ستریب کوین گی من تنادش گو لاشم تعذیب منه تجلی خو جمرت خسنا جل تبی جلد مایی تویگا بیستیا گو کرتت عذاب دیا آگر دیا جهنمه دیا چاوا قلبیتا مساعدت کی دلیتا مساعدت کی دبی هر دو بر هفره دگرین هستری واتین خواره پیرک دبیجه دبی یا رسول الله دبی به شفاعت چی دا کریم جهنمه درکوه دبی خدا عز وجل دیسا نیداد که گازید که دبی من اوج بوی تخست بو جهنمه دا مادم که تجدلی صافی کره خو عفو کر ناخو بر جهنمه درکوه دبی پیغمبر ما صلی الله علیه وسلم وی درد خید آوا حیات داد که ودکوه جنت دا ویجش برولو قلی مسلمانا یعنی وقتی ام نخوازن اف مصیبت اف بلای مزن ورنا سری ما ام چی بکن ام جدی باوی خورا قنج بن ام بیاوا بکن ام جوارا باش بن کنگی ام بیاوا نکن خدا عز وجل وی جمرد بجی دبی وقتی گو دی باوی تا بریتا بدنا خرابی که بریتا بدنا کفره نباشی که تشتکی گو نحلال به تشتکی گو نریا خوده به يعني بيجي تبي مثلا عراقي بفروشة اشترى بيجي بهلا فيز لاميها بكوجا يعني بحق سزي وقتي جو دي بافيتا تشتنا جناه أمريتا بكن بيوانكا خدي عز وجل
دبی وقتش تر بیجن به شریکا خودی را چکا به باوری خودی نینا به هر خرابی بکا نباشی بکا چی نکا دی باوی خورا و اطاعت نکا بیاوا نکا اما وقتی رحمه کشت بخوازن شفقت کشت بخوازن تشتکی قنش تر بیجن گره که انسان مسلمان چی بکی دور دا بیا دی باوی خوب بکی دا خدای عز وجل لی وری رحمه دا خدای عز وجل لی وری رحمه بجا خدای عز وجل متف دا عفو مغفرت بکی خدای جی متفا بخی جنت خدای عز وجل دی باوی ما ساغلغا و صحتا و عافیتا و بدوا ان شاء الله خدای عز وجل عمرکی دریش و عملکی قنچ بخی نصیبه و خدای عز وجل دی باوی ما سلیم کم نکی مجدعای و محروم نکی هکا ام بکونا غلطی که دجی ام عذر خجوات خوازن ام تخوازن گو نفرال منکن دا ایماجمرا دعا بکن یعنی یکش گوروا دی باوا اوا گره که انسان نفرال زاروکه خونکی گره که دائی مجبو اصلاح و دعا بکی دائی مجبو اصلاح و دعا بکی دا خدای عز وجل والجنة بين باهفدي والآخرة بين باهفدي دا مسعود ببن بيجي خدای عز وجل ما ودي بافي ما وأقرباء ما وزاروك ما ومملكة لي ماش قضاء وبلاء محافظة بكي خدای عز وجل دنیا ما خوش بكي آخرتا مجي خوش بكي حفظا ما بكي آقر جهنمي خدای عز وجل في مها رمضان حقيمة دا خير بقرني عبادتي ما لميجا ما روجيا ما ذكر ما خوندنا قرآن ما وعظ ما جما قبول بكي خدای عز وجل المتبع برحمه اسلاوي خوش وردشينم السلام عليكم ورحمة الله وبركاته